مجعيش هنا كسو موخد فرتون بالبلار ما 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 اسحب تاسا اي وريس يا كعبسي قوي سرويل كويس سرويل كويس فرتون يا سرويل كاينا بلد كنا نقصد والله حق ولا لا اله كا محلاي كا ما ينقل يو سرويل كويس والله صح هو يقبر سو معلينا تاع كويس هلسوا هي زين لك كويس والله تاكر كواز مقودي وتكتت انا ولا شيء تاع انت تبرتي وكوان كرا لا كواز اللي قلت لك نقول فرطو بالبلاد او جد واجفك يصير سان يا انت معناها انا قلت اصحى الوبر السلام عليكم ورحمه الله وبركاته دمانتي ميل الباجوتين تيم لي لايف ميدي وحاني لي هاي ما تاكو سو نقضي حبدا يا انت انا حبدا كمخنيني اي علد او درت هذا حبدا او مخنيني ما انت وا ما انا حبدا ان شاء الله meeshinka si naag labaad aroos roodo shaqno saasoo aroos labaad aan gal rabi waxa raa markuu horeysay inaan u diro gudoomiyeena Jamal Nasir ina la wada ago dadka idinalkeena ku xiran ee gudoomiyeena inuu ka xanuusan yahay abiisa ilaaha wuu caafiyaan leelahay ee amin amin dalka Jarmalka idinkana waxaan idii lahayd dadka commenting inaa soo dhaxeysiin ee gudoomiyeena Jamal Nasir abiisa ilaahay wuu caafimaad adii amin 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 saasoo ilaaha hawaay horta ee dadka badanaa markii oo Jamal Nasir Jamal Nasir Jamal Nasir aad ahayn sax hey isleen wana leeyahay horta adduunkan waxa lahay ee abaal nin gala badan nin gudaas yar safan annaga kaliya laf ahaan waxa waa dad badan oo agteen qaali ku ah ajro ha oo mar walba aan hilmaami doonin niyadina ka dhigayna ha aq qasbanna marka iiga ay wax ku sugan yihiin dhibaato oo kale aw qasbanna in aan qaybsano Jamal Nasir ku safan walaashayn ladan asxaab badan oo ha dhibaato badan la qabsan rabo ha saaxiibka Cabdi Qadir Abu safan ha marka dadkaas oo waxa waa dadka anaga la soo garab istaagay oo upside maxallaha upside down maxallaha sax oo anaga hoos joogno korno soo qaadan anaga wax ee macna oo jaagis ka fadhino sax ya ha maanta la hubayna kumaranku ha maanta la hubayna kumaranku halaas dadkaas ay dirtooda u gaarnay walaashay marka iyo gudoomiyeena Jamal oo garab weynna seen anaga marka waxaan leenahay dadka anaga yaawal markasta markii dhaysin yaa anay la fadhiyo ha maanta waxaan la fadhiisay gabadha ugu shidan ee xafadkaagu guday inaga soo biirtay gudan aad iyo aad ay macna mar imtixaan noogu ahayd laakiin gabadha xogoo isma fiicna dhanka hadalka laakiin muuqaal fiirsaday taqaana taasoo si fiican laakiin waqtiyada soo socda academicana ay soo bixi doontaa xirada sidoo hore miniya saaxiibta marka macna anaga soo saar la sameeyo marka soo saar sidoo anaga horta anaga waxaan ugu dhiirigeliyay inaan soo saarno gabadha gudoomiyeena ugu dhiirigeliyay macna ay Jamal Nasir haddana wixii waa ka baxni wili rigelinta la socday garabki aan socdo haddana gabdho badan soo saaran in sha Allah laakiin la daawana waxa dii la saaraa wiil ma soo saaraa ya wiil garo wiil ya raza laakiin wala soo saaraa saasa dii wiil way saaray faisal qadir atoora xamar wal badiga ana gabdho dii soo baa laakiin gabdha laakiin haddan soo saarin hadda waxa gabdho badan aad xirada ku jiraan idinka waa daawada ha toobar badan ku socdo sida gabdhaano kale eeto dadka jeneralka naga daawana horta waxaan dhihi lahay ee dad gabdhaha joogaan oo kale ee qurbaha kulay janis muhilisin ina had meel amal imaatiin laakiin idinkana waxaan dhihi lahayn waa ku maasintiin dad badan aad jiro dhaay gabdh badan arkay waa jeclaan iski imaada laakiin qurban joogaa maxaa sameeyay tabartiimee hay ciiro barnaamijka amarka ku soo dhawow ee waa dhawaa anay in la soo dhawey miyi goore sax ee waxaan soo dhaweyna aadad waxaan soo dhaweyna walaasheen gabdhaan ee soo dhaw magacaaga ما شاء الله ما يعي مرين عبد القادر وانا دوها ما قاعدنا الناس نالمر اللي وحتى قبعة ترد نغرو ما ناس او هذا سوق قصي قلر سوق قصي قلر تعال بسم الله سوق ما قلو يسوق بعض هاي كل يري هاي ما هيك هو ما قاعد انا جعل مرول بنا كفانا ها ما قاعد مرول بجعيش اينا كفان توا ما هيك مالك خور يا مالك خور تسعات هو قبل عصب يسوس صعطة جنالك لي لايف ميديا والله ضبح معناه جفو اذا كان يدي يعني اوكي ee waxa kulaanahay soo dhaw walaashay Jenaal Khalilaf Media oo quraxsanaa inaan u soo booqatid ee hadda he waxa waay dadka ku daawan waxa laga yaabaa wiilal badan in dhaha ee lambaraka qorta soo jiitaan dad waxa jira commenti hada bismillaah kuwaas aan maxaa dhileed oo commenti ka soo dhahaan waa ka hel gaudan ay wax badan aad dhilahay sidee soo dhawaan inay soo dhawaadaan ajaalada mar walba soo dhawee laaki sar deeno laaki ma gaarin suuqa hey marka waxa ku dhilahay abaaye walaashii maheek sida aad magaca ugu sheegtay dadkan aad ma daawanayaan waa magacad cusub aktarada laakiin toobara ku socdo gabadhaas aan qurux badan u jeediin rawaayada ay keento
هذا قرح بدني كنا حبوب يا داود جرتنا أكتر ده يجيبنا بدن فرتون بالبلارك إيوه هذا داونيس لكن هذا وحش ولا يلب حي جفوه هذا اللي معناه وابو إسكتافر والله مدغول ها هو مرن جماعة ما قد قولك هو مرن كربا أوكي مرن أروى مهيج أنا واحد فيديو صح مرن محيه بدأ تهاي أو أجعش هاي أو ما أنت هلك أصوف ريستي والله أنا جلين كاجع له مرة بين أسكت جلو صح بس انت اسلي معناها تيك توك وبروين جتمي يا جلينكا سيف يعني غرغي عمل فيديو موبايل كي اكدو سيف دتك اتو تسي ولي فيديو خسر بدن كل جام اسك دوبتي اي مكو خسر شيء ادو داونا هذا اللي مسكو خسر شيء كل يوم اوكي معناها ايوا اوكي في سؤال مر فيديو غاسو ادي اسكو خسر شيء ما حاسمينيس مر او كان خسر لي بس ولالكي وحو سمي وحو ينقد معنا قف او لعك اي قاتي كونتن ايشان كون او دولار اه او دهي بريق دحديس وامركا لعكت او اي قاتي اسيقنا عاقو سوق بوع الكوريجينا امركا صح انا مو بوقت جلين بو ها جلين لي وامو جينين انا كان قطر اسكي سوديه وحو دهي لعك كان انا يركو جينا او ده امركا بس لعكت يا سي في زيدي وحي نمالك او لي سو دمي وحو اسكي سو جر لعك مو بسينين بو انا ياسين ماشا دقال نو بلاوتي دين يرفات وحبضان عن الحمراء جلين فكرة داس من أداس ميسي جلين ما شاء الله وحوا جلين بلاس فكرة وحفي عمو ما شاء الله ليلة فيه ها والله لك هذيك رونتا بس زائد هيك رونتا إذا قرية والله لك هذا كي إنتريس وغبوع لك شخي عاقده وريجرنا لكن والله لك مركز محو جيلة والله لك مو جيلة ميسي ما يعادي له صحكا فرطو أنا محو قليلة ولا شيء ما دام أعطاي إنا جعشة فكرة وجلين إيه وحان بيد هدا بيق هدا واتوسي بل كبر نهدو مكير وايد اجيشو كليتو وروايد دهيت نقطو ابا متسلين ابا ويا وان دتك درسك اصحاب تليتو تسميه ما شاء الله بيق انت مكدو ها ابا انت مكدو صح صح سو هذه الاوفنت يا ابي اتوسي انا مو فاهم اوكي انا دايره اللي بقى ما ابا ابا والله ابي اتوسي معاك قعدت معاك زي غاسي مركي ابا على اهم محاجة عشا هاي إنا نقطة أتريشا مس أووتو مس رفيامة رفيامة وحاجر أو في المانت مركل جرى الرواية ها ناقر رفيامة جرى مكتب جلين كاي انتو في عيا لانك أكتر أما أتريشا عمل وحلا اسكالي أذي أتريشو أتريشا دي فيلينك نور دي خروح ليا أتريشا رفيان نمو رفيان هاي دي فين هاي ترتيب واسي يدين هاي هل من أقول دينا هذه أهانا مركان في ريو جلينكو حقك أنت مسلسلة في ستان دين تمع ها مسلسلة وحاجر أنا مركان مسلسلة وأقول في درس جري أنت يوتيوب صبيرن أكتر كواجع على سد وح وجلا يعمل مركو خفك أكتر كنيد كان لا يعمل هي قبل ورتاني أنت مجرو ساس عمل هذا مك ساس نقول دريم وجلين كنا مشك كنت ساس ومعنا قبلنا وح كنا لا يعني أكتر نقطة أنا دحبوب عمل أكتر نقطة وح كنا لي مسلسلة دي داون جيت لهم ماشي كنت حبوب حبوب معكوا استفدت حبوب معنا ترى دور يا ترى حبوب عند بلد وصل علينا والله هروس علينا هاي مريم قبل قبل أكو سيد لونها أم لنا محل هذا دك ماشان كذا أنا محاسو بلا خادي صحابة يسوي دبي يكون إيكو جرن وأنا وأنا لسعنا خصبة أكو سود دبي هاي ما هو لسود دبي دك ماشان سعنا دك سود دبي إنه إيه كان دك سود دبي دك كان هرت إله شرفه بس شرفهم وايد ما شفت في انا وحنا ما هذا نبي قدرتي سبسكرايب وصار تتقع تعمل اكو حيره جرب كاي غير لا زي هيك قد ازتين وقت ازتين ورت انت والله واقيا عيلو تت كان لايك قف ولا انت لي لايف تقانو سبسكرايب اي صاروا دت كان شارع ويرينا شارع كم صار سوق سميسيا صح الصوماليا صار الصوماليا سوق سميسيا لكن ما اركا خوف معلوم والبخلاص للتاين هاي مالو البول مالو بالاس ولا هذا واخا كاسي درن جنرال والبو دحتاي اوساس كدها معناه و خو كريدين هورتو وخان ديلا نيكا سوماليه سوماليه حاسمنس كدافا صح قفك مركو ساس و اوريرسن او جيدين اسكاي سارا قفك واخ تر له اذا كان يوتيوب لي واخا ديلا سبسكرايب رايس واخ مترا اسكا سارا دك و خي كو ايمادان او سبسكرايب اي كو ساران سمي اذا كان تبع انت اسا كولت لا هورتو انا وخان ديلا سبسكرايب كدا واخ ادارتا داون لكن سبسكرايب اسكا سارا قف كاس معنا الديوان كشنا ولا عندي لا يعني ساس ما باي سيفي عن سبسكرايب سيس كتير نادي مسك في عن كله جن الله ذان كارتورنا هذا كفر مقدش وهكذا اللي ساس تا مو كنت حرع سنة هذا هذا اللي ارتمه شخذ هذا اللي بيراو ربتاع أوكي وضم بين مركة هرت ولا شيء ما دام عطا يوتيوب يوتيوب كي جعش هاي هذا هذا وتد أحسي ستكسو جيت كي جعش معنا
ليلاف كوم تهاي دردر ميديا لو تاس بس عاد وجعلها أنا دردر مجعشة هنا كسمو خد فرتون بالبلار ما مع سحب تاس أيوه هريس يا كعبسي جوا سرور كويس سرور كويس فرتونة سرور كويس بلد كنا خشوا والله حقول يا إله كان محل كان مين قليو سرور كويس غورا عوا جبر صوم علينا تاني كويس هلا سوى هاي زين لك واس والله تذكر كواز مقوتي وتكتت أنا ولا شيء تا أنت وتورتي وكواني كرا لا كواز نوتشنا كورون فرتم بالبلاد أو جد واجب فيك صغير صان ترى يا أنت معنا أنا كتاس على الغبري حرضاني كصوب بعد يد حس ملاسا معنا فرتم بالبلاد وحس ملاسا حرضة إنك صوب بعد دردر ميدي دردر ميدي مكسب إذا دارسنا تكتم ها تورا حمر أنا كتاس واحد بري جلينك تورا حمر أتوصي إمرسال ياري ليلاف وحاجه من قبل قبل المخاطر سياسه كل ليلاف مديانه ها ليلاف ما دام عدنه كل ترى حمر لي صبيه عدنه ترى حمر لي في صحيح اصل لانك هيسه عدنه اوكي وما ستين ليلاف يو لبا قبل عادات قروح بدن مقعد الله داوني قروح هيك ما هيك مريم ما معارنا الناس جعلها اني مجعل مقعد وما سنتين قبل ما قعد هذاك الشيء كومنتي بسوق خرم مهيك قارك لا تمستين الساس أو كفامينا مهيك على سوق خرم مهيك أنا لوف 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 أسوأ صار أنا برا أنا لوف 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 هذا إلى رأي وما سنتين سوى على مقالك عن دارو تي وضم بمحل هذا دتك حرن جنو كلي لايف هذه إيو مركلة مع سلامة أوكي مع سلامة أنه أنا لا أصحبت مع سلامة وما سنتين سوى نو دارو تي ودارو شو بسين قفتي ما قبل ما قعد كهل مهيك لايك ويساري كره انا فتركي فيسبوك كومنتي وكسو خره ما فيسبوك هذا اي سويدي يعني فانسنا معنا ايوه اسحبت بو